द्रुत و درہبات وشت کنے شماراوتی چینل بلوچی پلیٹ فارما بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل مروچی ما شمہ دیما یک نوشتان کے پیش کنے زبان و لفظانک میں باہوٹان ای نوشتان کدی لوگمانا نوشتہ کتا زبانا گو راجیا بندو کنے یا راجیا گو زبانا ہر دکانی سیادی یکی دنیا گو ہمیں وڑائیں چوش کے ناکنو گوشت بلے جیڑا اشنت کے میاں استمانی کوڈو کا اور توریں زندمان یہ پہنا تنچو نزا اورتگند کے میاں استمانی زبان و راجمانانی زبانانی تفاوت کم تربوانے و یکے زبان کارمرزیا مردمی پہمت کند کہ جہانے ایسر و آسر نندو کی مردم چے لوٹی و چے پہمی ای حالا سربوگے ریشک دورنت بلے آسری نزدیک پدروار لاس چیزانی نام گیشتر زبانہ پہما قید چوش کے موبائل ٹی وی ٹائر و دگے ای نزدیکی سبب میاں استمانی کو دکان یاد یہ نزائے گئے میاں استمانی کمپنی و کاروباری سروکانی واسطہ ای علم گرانتر بوتا کہ دنیا ہا چون وتی چیز بہا کنک بباں با نسبت ایشیے کہ دنیا چون میاں استمانی کو ڈکیا بدل بوتا ای جیڑہ نوگی شگی وار بوت نکاں کے ذات و ٹیکنالوجی دیمروی دارگ نبی بلے اے لازم پا لگت مال و پہوال راجاں پریشانی و جیڑگی حبری کہ وتی زبانہ چونچا گاریو لیتاریا رکھینا یونیسکو 2018 رپورٹ ردا 577 زبان گارو بے وحبو اگائیں وہ 7000 زبان دا ایک کرنے گڑ سرا پہا خلاص باں یونیسکو رپورٹ کند کہ ہموک 14 روچارند یک زبان میری چوشیں تیزیا گو زبانانی بے گواہی سبب لس پہما بلکہ بیت بلے لس محلوق کے سر پیر کنک سگرانے کہ شے مستریں سبب آئیے جند بے پروائی ترس و تمائیں مارا دور روگے ضرورت نہیں مستریں دروار میں جند زبانیں ڈلک چارییں لس وڑا ما اشیا زبانیں گو استمانی یا میاں استمانی ردا سرکنک بگوشیں یا راجمانی و مادی دیمرویے گرودار نبو کے رچی بگوشیں بلے اصل آثر زبان بے پردگیو تاوانیں بلوچی زبانیں مستریں بدبہتی و ہمیشند کے سرکاریو پراوٹ وانک جہاں وانے نگ نبی دومی جیڑا بلوچی زبانیں گب جنو کانی دلا ای باور کنائے نگند کے زبانیں پہکی و پلگارک بے نپیں و سرکار و استمانی ردا زبان گشوکانی یا درجگو بستار نہ دیاں حالانکہ بلوچی زبانہ ہوتی وارث بہ چگل نہ داتگاں زبان استاد و وانینو کا بغیر دن لس نوشتہ کارا درا لس مرد میں ہوں زاند کشانی بستار ما چاگردہ چیئیں بلے زبان دیما بروک لس محلوکیں لس محلوکی پہ اصلاحہ کانت کے کجام زیمل شنگو تالان بھی او ہرچی گوش داری تما رواجگی لس محلوک ای تگا کانت کے ٹی وی و ایدگر رسانگ دران چے شنگ بو اگائیں و آئیے تب کجام یا دیما برگ لوٹی ای گپا ہے شک نیست کہ ماس کمیونیکیشنے لہتیں تیوری و لیکا ای گپا جراح کنند کے رساں کے پارست ای گپے فیصلہ کند کہ لس محلوک چی بچاری و چی دوست بداری یا لس محلوک کی فیصلہ کہاں کہ رساں کا چی پیجداروں کو دیما آرگ بھی بلے ہر چلی کہا بمن ٹارگٹ لس محلوک کے پدرور نواری کی شنگ بھی آئیے تہا 10-12 گانا ہوار بلے شان تہا 90% شعر و صوت لس محلوک کے طبع گاؤں نوار وتی ذراں ہوں چا لس محلوک کا گیپ آکے وطا سنجیدگیں گوشدارو گشانت آپ پچگر کے سرایاں اور چی یک نواری وزورت ہمیں وڑا کتاب چاپ و شنگ حالیں بلوچی زبانہ ہچ تاک مندی یا محتاقی کے چاپ بھی آئیے نوشتہ کار ہوں بمشکل وتی چابوتگے نکانا پر زر بزوراں گیشتر پر داد و ندراں مرچاں و دگے عجب ندار ہے کہ ہر ٹک کے وتی تاک بند وتی نوشتہ کار وتی وانوک وتی گپ جنوکاں پدہ چاپ و شنگ بتگیں تاک بند و کتاب ہم راجی حسابہ کم ماں زبان دوستاں وتی شوق پا دنتان داشتا من تہنا لس محلوک کے کتاب وانگ یا نوانگ زنگا نہ جنا پرچہ کے من سرپداں بلوچ چونہ ہا زاں تو کتاب زیادہ ہیں دوستداروں کو وانوں کی نبوتگ پروفیسر نیل پوسٹ مین وتی کتاب امیوزنگ آور سیلز ٹو ڈیتھ تہا رساں کو شعبے سے زندمانیہ پدر کنانا نویسید کے لس محلوک کارانو یہ گپے سما ہو نہیں کہ چونیا آہانا گوں زاں تو زانگا دور بران یک شوقیں تلو یا اسٹیجی دیکھ بتگو بوگائیں کہ آئیے ذہن وتی فارگیں وحداں کتاب و زانت نیمگا ہن نروت اور ٹی وی و میڈیا اثراتاں زورانا علم و زانتا چوت بے پرواہیں او کتابہ کمار ناکام ای کتاب 1985 چابوتا آگاں نوگیں جاور حالاں بچارے تم موبائل و سوشل میڈیا کش و جپا مردمارا ہمیں سمابی
پروفیسر دیمترا گشید کے ساریگیں زمانگیں حکومت و حاکمان جہد کتا کے لس محلوق ذات و کتاب نیمگا مروت و جبر زوراکی و بیم آہانا چہ کتاباں دور دارک بتا بلے نو میاں استمانی کمپنی و استمانی تنک ٹینکانی وسیلہ حاکم ٹکا ہنچے رویت آورتگو احوال کارانی پارستہ ہنچو دیما برگاں ہنتیش کہ لس محلوق و پاہ کے گپا پہمگے جہدہ ہم نہیں کہ سالان سال یا کتابیں موانے پرواہ نیست بلے یکروچی ہم بے موبائل یا رساں کے ایدگے پارستان گوم ابے بے قراریو وسواس گیپ اشیے سبب چین الڈس ہکسلے بریو نیو ورلڈ نامیں گدارے 1932 چاپشنگ بتا اشیے تہا لس محلوق کے سرا حاکم ٹک کے واجہی دارگ واسطہ وڑوڑیں ہی لہانی سرا تران کنک بتا آزمان کا دیرند بلے ایک گپانی راستی سماہا ڈلک چانی راج پہمت کنا جار جارے والا وتی گیدار 1984 ہوں اکسلے گپ جتگاں بلے وتی درشان داوا جار جارے والا گوشتا کہ لس محلوق کارا کتاب و وانگا چا دارگ بھی و حاکم ٹک پر لس محلوق کا کتاب و ذات رسدہ سک مشکل بلکہ ناممکن کام بلے حقصلہ گوشتا کیا کنچی نوبتی آرگ بھی کہ کتاب بلکہ چاپ بیواں لائبریریاں بیواں بلے لس محلوق چا کتاب وانگا دس بردار بھی وہی جہدہ ہم نکند کے کتاب وانگ بھی ذات دربرگ بھی مناوتی چاگرد و راجمان بی حسی نوبتاں اے نوشتہ مجبور کتا کہ جار جو حقصلے کتابانی دروراں پیش بکنا کہ ای ہردویں ہنر ساز بتگن و بی حسی چادری سرادیک بتا بلوچی زبانیں دگے یک بدبہتی قصہ ہم آرگ لوٹاں آ زبان و لفظاں کے سروکانی زورے گئیں میں کرا زبان ذات و لفظاں تہاں پوتا سنگ بت اڑکتا وہ ہر کسی وتی عبادت جہاں اے بدبہتیا لفظاں کو زبانہ ایک تحلیہ ودی کتا کہ سرو کو منوگر ہر دکان ٹکاں چی جہل نرو بلوچی زبان آرا دنیا ایدگے دیمروی کتگیں زبانانی بنجاہا نبنداؤں سبب من پیسرا بیان کتگاں اے دراہیں جاور حالاں لفظاں کی سرو کو آہانی منوگرانی کوپگا دیگ لوٹاں کہ لس محلوق کو حاکمی ٹکاں وتی فیصلہ کتگاں نو پشکپتگیں فیصلہ ہمیں ٹکے گئیں راجمانی یا سماجی بے سمائی پدرا یا نوشتکار و لفظاں بکنند کے آہانی ند جیڑک بے پرمایاں اور لفظاں کا جیڑک زندمانی جیڑگیں بلے چہ عبادت جہاں ڈن نرواگ یا اجازت نبوگ یونانی ہما ہدائے وڑ بھی کہ شپا کاریت بلے روچ نبی پمشکا لس نوشتکار و لفظاں تا اتحاریہ درائے گئیں او پہ کا زبان و لفظاں کے حزمت کنگئیں اے نوشتاں قدیر لوگمان کتاب تم کا زورک بتا کے 2019 چاپوشنگ بتا بلوچی پلیٹ فارم YouTube چینل